او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے وی شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے یا شیخ القرآن شیخ التفسیر دے یا پلوی انسان در بقدیر دے یا شیخ القرآن شیخ التفسیر دے پلوی انسان در بقدیر دے پلوی انسان در بقدیر دے پدوارن زمد مشر بابا جان دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ گشا منصور شیخ القرآن دے یا لری پایلم مہارات یا مولا ورکڑے دیر ذات لری پایلم کی مہارات مولا ورکڑے دیر ذاتا او مولا ورکڑے دیر ذاتا او پخوی ملنگ دیر ورکڑے ورتشان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے یا شاہ منصور کی مدرسہ دا یہ درس دا قرآن کی یہ مزہ یا پشا منصور کی مدرسہ دا درس دا قرآن کی یہ مزہ دا درس دا قرآن کی یہ مزہ دا سمرا کمال ورطا ورکڑے پاک سبحان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے یا نمونا دا اسلافو یا دیر محترم دی پا اوصافو یا نمونا دا اسلافو دے محترم دے پا اوصافو دے محترم دے پا اوصافو دادا دیو بند اکابرو ترجمان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے یا فضل کریم مزتر لکل کری یا ار وقت صفت دغا گل کیا اللہ فضل کریم مزتر لکل کری ار وقت صفت دغی گل کیا ار وقت صفت دغی گل کیا لطیف شاکر سجاد ہاشمی وی پا منگران دے ماشاءاللہ دشا منصور شیخ القرآن دے
وای ماشاءالله د شاه منصور شیخ القرآن دے وای شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ د شاه منصور شیخ القرآن دے ماشاءاللہ د شاه منصور شیخ القرآن دے او شیخ الحدیث شیخ التفسیر دے قدردان دے ماشاءاللہ د شاه منصور شیخ القرآن دے ماشاءاللہ د شاه منصور شیخ القرآن دے ماشاءاللہ د شاه منصور شیخ القرآن دے دیا کابر د دیو بند میں تندی گلنا د پسر لے گلنا شبد قربانا او د پسر لے گلنا شبد قربانا او دیا کابر د دیو بند میں تندی گلنا د پسر لے گلنا شبد قربانا او د پسر لے گلنا شبد قربانا لے گلنا شمد قربان زار زار د پسر لے گلنا شمد قربان او دیا کابر د دیو بن میں د تندی گلنا د پسر لے گلنا شمد قربان او د پسر لے گلنا شمد قربان او د دین گلشن یکرلو خادا انگریز ظالم یکڑ برباد انگریز ظالم یکڑ برباد او ذکر کوما ذکر کوم د تنبیو هم سندی گلنا د پسر لے گلنا شمد قربان وای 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 د پسر لے گلنا شمد